الزولي مرة في اللون السلام عليكم. كنت فغامد نوالا سكد نميا قارب ريد نظن باش هاد نهضر مكيثيد نعاود نهضر في لاكتواليتي. كاع نتربع في لاجياس كامي بريسيزيمون هاد نهضر في لاريفي بوخنشوش لو روتور كايني بوخنشوش. هاد نهضر في لو جوار ديجا انديك صوت في لا كاريرينس بلوس كو سا. نهضر في انداري يلعب لو جوار كي ان وري كونكورونسي كيل بوست il doit jouer. ذا شيك زمرة دياوين ذا شيك زمرة دي بدل داخل تربع في لاجاس كود نهضر في لا سيزون لي يمد انونسين لاريفينس باسكو يظن لي بون نهضر في الماتش نفرج الماتش نولا لا فيكتوار تربع في لاجاس كاع كود مقرا نطرب الفيكتوار يظن لي ايجان تربع في لاجاس كا ادى لي شويه ديال الكلاسمون دن ولا خلان لي ماتش دي غانتيك يقدرن دي شامبيونا يخلى لي ريزولطا يقفدلن شطوح ماشي مليح على فان باسكو لي برينسيبو من زمان نويدي قربنا مليح هذا سوينا ربحن سوا شرا لي ماتش عندها يزون ديسو لي ريزولطا سن يزون فريمون ديسو. دونك ستو ثرا اصلا كيما تابوني مغار لاشين نفدو لاكتواليتي بوساكيني ما نهضر في تربعة لاجاس كي ربحن ثلاثة ولا شي ظلي كونطا ليكيب المقرا نهضر في الماتش ندير في الماتش ولا لا بيرفورمانس كوليكتيف تربعة لاجياسكا لي جوار يزون دوني ساتيسفاكسيون سور تو لي بلون كو سو سور البلون سورتو يظلي نهضر نتكامل مليح في البلون تاكتيك نهضر في البلون ديغنتيك فيزيك ندير ولا لاجياسكا ذات ريكوبيري دوبوي لاريفي دان دوزيام بريباراتور فيزيك ذايني في نتكا كوني دوبوي الديبي دو سيزون في le préparateur physique il y a des gérer tout un club il a pourquoi pas ça il faut insister sur le volet physique le plus important du championnat نهضر donc le volet tactique la technique le physique ما تجادل physiquement tu peux battre n'importe quelle équipe et donc voilà même là j'ai شو تعاونن dans certains matchs c'est que تلعب face à des équipes pour خدم نتاع une véritable préparation physique réalisano تلعب على 12 matchs مي نوالا غير اللي ميم كونتر مقرا لا جياسكا ثلا فيزيكمون بريت اي تاكتيكمون داين يلهان مليح داين انوالا لو بوزيتيف لو بلوس يديران زعما ديني الشهر سورتو ابري لو ماتش نول لكذ الشلف جو بونس تي الماتش عندها لا نتوالي نقراس اسكو الماتش نول لاكيني هذه il va ralentir un petit peu la progression de l'équipe نغاتي لونسي نغاتي voilà ça va se relancer finalement ذاك قدران malgré que c'est vrai il y a eu un autre match nul des stades contre Bsker qui a laissé un petit peu un goût amer داخل تربعت mais nul na la victoire toujours continuer à travailler عندنا ولا هذا لي شامبيونات plusieurs matchs قدران لا فيكتوار من السي ار بي دار بحال دي شلف ديفيسيلمون مثل بحال السي ار بي سي فوالا الشلف يخمن النول سمانه نادان كونتر الثوره يخمن النول كونتر نكوني سي اون ايكيب تري ديفيسيل ابروند الثوره يقرب بحال 4-1 كونتر بارادو الثوره كي سو رابروش اي برون لا دوزيام بلاص عندها وغالند دي الكلاسمون طفن مكون نسنكني لق الحال الصورة كي سورا فريمون ان كونكورون من زمرادني ديريكت او تيتر سكوساكيني جو بونس سكوساكي الصورة موت لعيب ريالمون في الشامبيونا سا سوري اون ديسيبسيون مليح الصورة باسكو لي زاني قاعدان سي فري سان اون ايكيب تسيين سي اون جون ايكيب مي توجور تسيين لو طابلو سكوساكي جو بونس ليكيب يسعان اي سلا ديناميك يسعان اي ميم لا فيرفور باسكو ثورا وغال لي سيبورتور من الصوره تامنن بلي زعما داونا تيتر كي بوكو سعر بول مو كان تيتر دونك سا سري لا شونس كاطا ان كونتا بارادو الوغ كو لا خسران وغال سا سي ان ماتش ريفيرونسي الصوره دان اوت كوتي ولا مولوديا لو اسما ان اوت ديربي يسفشال سداو لا موين وكان ريتم وكان نيفو ولا ديفيكولتي لو اسما يلان ميور ديال الماتش ني انا كان فوالا سا نارونج ني مولوديا ني لو اسما على كل حال لو سكور ني لاكي سارونج ميم لا جياسكا باسكو نسعى نوت ماتش جو بونس لا جياسكا ملي تيدنا ميدنا ربح سي ار بي نت بوركوا با تحضر ربح لو اسما بولوغي ça c'est un autre challenge et تربعت الله جياسكا عندنا ولا قسنطينة قلنا دوزيام يخسرن ذي بسكرة كي روتروف un petit peu la forminus donc il m'a promené dans nul
c'est pas une équipe c'est pas une surprise, non, c'est pas un accident. C'est une équipe redoutable. Arissi Ouaran ربحنا déjà الصورة يصطاد نسن سنيثن. C'est une équipe très très difficile à prendre. Mais voilà, je pense هذه قاعدة الكلاسمون ما نلعب لي ماتش روطار ما نلعب كونتر اليوسما ذينا ذي فين ريالمون الكلاسمون اللي كنت تلعب لي ماتش روطار نظن بارادو 9 سنين لي ماتش روطار دونك ما نلعب لي ماتش هكي هذه فين ريالمون الكلاسمون دي شامبيونا ça c'est clair et net. Après مرة نهضر في l'arrivée ان بوخنشوش qui est quand même l'information اللي نظن لي un joueur qui a été annoncé, bon annoncé de Ben Youssef, il faut même يسمى بوخنشوش pas mal de personnes même qui خليت يدشي عن خلاوي يقارنك بوخنشوش ça se rapproche et tout. Mais même Ben Youssef ça يتراح بلي ديوغال il y a beaucoup d'autres noms qui circulent. Gizmer Carven Doran la GSK, c'est par exemple je crois le défenseur Souyad normalement est-ce que ça va se confirmer l'envie de retour au joueur à Guinée. Mais j'ai toujours été contre les salaires je vais toujours continuer à délire contre un joueur n'importe quel nom, même Souyad Miguel Giasca, je pense que le connaît des 100 millions 120 millions, ça serait déjà ça serait bien. Pourquoi 200 millions? Ça c'est un autre sujet. C'est le sujet اللي فايف نظر ند باللي تاقال عقوار ماشي تزواره يسالة تفضل. المهم خاطر نكوني المهم بذو ام شامبيونا ولا إلين دي شامبيونا افين كلوب ايغا تسد اللي دي وناس افذو ثورا بان نوالي سي صا المهم ذذون مي تاقارا قوارن قد تحفظ شويه تاقارا مي ما شافاش تقدو ساعه نهضر في بوخنشوش نهضر في الجوار كيني ديوسان ديوغاني لي طوال سبورتيف دو ساحل ان جوار قبل نهضر في البوستينس سي فري كو يروح سي لا جياسكا يروح لتونس ما نوري كان باساج نسي تونس 2018 à Ksawan, il a joué 26 matchs, toutes compétitions confondues, l'étoile sportive du Sahel. 26 matchs, toutes compétitions confondues. Il marqua un but. Il a été prêté, il dit, championnat saoudien à Abha. Il a 6 matchs. Quand même il a fait quelque chose là 6 matchs donc 26 matchs là que 6 matchs c'est quand même minime, c'est très peu, c'est très peu. Et Ouassouassagini l'équipe tunisienne qui تلعب la Ligue des Champions il a avec les matchs il n'a pas été convoqué mais a dans la Ligue des Champions donc ما نهضر في البلان de carrière ما نهضرش سي البلان د كارير انا امشي حملنا الدينين الغشي كاينين لي غران جوار جو فوا با ميكوني كيبيك تلعب خشيني مثلا سي ان غران جوار باسكو لا كريتيك زمان كريتيكي بوخنشوش ان كريتيك لي جوار ما داس كصباح نسعوا لي زارغيمون باسكو النيفو شامبيون الجزائر ولاش فوالا سا سي ماشي زعما الحاجه تسنلفو يعني كميه تقرا هكاك زرامك باللي ولاش ضايع خطر باش تلعب ذا بالو زعما ماشي لاقم باش تلعب ذا بالو الا قبل بالو قديروا بالو يهاشو يتشورا د الكورونا بالوني ويركلا ابري قد يستاد باش تلعب ذا بالو يقصاد خاطر مع الوليد الجزائر لكن يود لي جواري ما بغى لعبنا مانشستر سيتي يونايتد ما ولاش طد واش كنت ما نخمم فوالا الا قصاد دونك ما ولاش السيناغي مزوره قبل نوضر لاربيت قبل نوضر لي زونطرينمون لا بريباراسيون صافي نيفو لاش نزرا كنت وري غير مكتش اتسجل اون ايكيب تلعب في لا ليغ دي شامبيون تروح ضرب اون ايكيب تلعب لا كوب لا كاف ماشي باش تصب غير قيمه نتاقي ماشي باش كومباري جياسكا يقدر غاشي تفتح نجمو خنسن اون برون دو زيكزامبل لي اون ايكيب تلعب لا ليغ دي شامبيون لي ليكيب تلعب لا كاف ماكتيني بور تا كارير باش تفهم تلعب هذا سي كيف داير لا ليغ دي شامبيون
تحضر l'équipe grave dans la cave ماليش هادني l'équipe قلت بغيرها elle n'a pas voulu le maintenir c'est-à-dire que Mith paraît-il parce que il lève 3 matchs il lève complet Lawaïd il lève 60 minutes et Lawaïd il lève 7 minutes donc un seul match 2 matchs titulaires depuis le début de saison donc هادني l'équipe قلت بغيرها donc ça prouve بلي soit physiquement ولا شيء soit techniquement يقوم هذا يرفد النيفو نس لا با بو هذا يرفد النيفو نس et pour moi كاين بوخنشوش سي اون انومالي قبالو سي كلكان وفهم غير مشي قبل النيفو ياكي فهم غير مشي جوار ياكي تانشت يسعان صالير يمقار جي با كومبري بري وقبل ناديه في البوست ندار يلعب اللي وصل الحاجه اللي هو الارغومون كي بروف باللي le mort c'est pas une qualité المهم يقتيز كونطريو ما يمكن دينا غير حاجات ولا المهم هذه وانا ديري كونطريو هذا ياكي سا سي لوبجيكتيف نقول ونتسيا زعما فهم ثالوث الا نويدي كيقارن اون بريفير بوخنشوش الدراجي اكس 35 غير كبار هضر في لي زيرور يخدم لا ديريكسيون عدن بيسك تقرض لي زيرور تخدم لا ديريكسيون عدن ني غير تخدم لي ميم زيرور اسكن كني راكي دي لها وينا سي با اون ايرور سي اون غروس ايرور تقمضي مي بالدرجه صاليرني اكني فغوي لي يونا كاين 300 ونا كاين 170 كل يوم من كون دوكا على المعنى سي اون ايرور نميس فهمتك بلي سي اون ايرور اي غير تخدم تعاود تخدم دي نوت ايرور ابري ديني معليش بريفير وكي ساعات 30 سنه non فتقتورا نافونسي لا جي اس كاتورا ويتي سرباحن ديجا جوار ديفاني لي بتيت كاتيجوري pourquoi on donne pas la chance aux joueurs de défendre les petites catégories est-ce qu'on s'arrête des milieux de terrain défensifs la GSK ولاش علان سي صا ذاك كتفهم بلي المخ النت سي با اون كاليتي المخ سالسي ثريف بري لي كونطري فوالا دايقيني tout est clair. في البوست مبوخنشوش سان جوار تلعب نظرات ميليو ديفونسيف تلعب دي فوا ميليو غوش سي ان بتي بو بوليفالونسي تلمس سان جوار زعما يلعب باسكو كل سيكتور تلمس ميليو ديفونسيف ميليو سنترال ميليو اوفونسيف ميليو غوش تلعب انا ميليو ذروا مي انوي قلاني لي بوستاكي دونك يتلمس نزمر انوالي حراق وقاسي دونك la concurrence je pense je pense يزمر هذه يلعب ميليو اوفونسيف مي ميليو اوفونسيف ترومبلاسي ان جوار كم منصوري فوالا دونك جو بونس يزمر هذه لي سوا اون كونكورونس ça va se confirmer en concurrence راكد اوقاسي دونك هذه لعب نكون اوقاسي هذه لعب نكون بن سايح un milieu un petit peu offensif وكساونا كشويه je pense les deux joueurs concurrencés plus précisément Okassi بوخنشوش دام كون Okassi Eredivisie c'est le poste Sven مليح après je pense Okassi début de saison يخدم يهدر واحد début de saison ماشي نكاتي ديني يلعب نايسينا يلعب يفند البوستينس c'est un joueur qui récupère des ballons يتزل ballon puis il a évolué surtout de la percussion au ballon et l'agressivité هذيك صات بلاصه تسبوخنشوش c'est un pari risqué مليح مي وزمر غير ثرا دينيغ va pas بوخنشوش هذه كولي زمر نكون نتاجا توجور الوقت on critique pas directement كي لي جوار دني السيناران فوالا لا يجيني باسكو زمر ولي ثورا تو الموند va critiquer بوخنجوش ما منك خدمه كاين ميسيلي يوال دو بوخنجوش بروفيسياليزم كتاب ديريكتومون جيران كاين ما جير داك تدير 5 قرويه و باسكو لو كان ماشي ما جير امبوسيبل ان جوار كان بوخنشوش نوايض لي شامبيونات يلعب ليكيب ناسيونال ما كاش منها تاع هنا الساق فريمون دنيني باش نلعب تاع بالون الى قسطاد الى ناس باش ندفرن لي جوار سي با لوجيك مي ذا الوقت اسكو يفدل جوار باسكو جوار كايني لا كاليتي ساعه
لو بوتونسيال لا chez tous les joueurs مي ذاكي يسك ذاكي يخدم لا فيدونج نغ مازالت الا هو يذني نستقدمي باسكو يفو رابلي مشي قراه جوار كي لا جياسكا كيل سون لي فراس كي يخدم جوار كي لا جياسكا فو رابلي شغل كي دونك اسكي يبدل اسكي ديباسي شغل كيني سا بوين دانتيروغاسيون دلوقت انا خصنتي ديالي ثورا كون واش ولا فزريغ un petit peu شاد ريبوندين خلا مي بون كل يوم ندي فكر رئيس ديني باراي نكون دني ثورا نهضر تشوف لا كان نهضر دافلي لو باساج جو بونس راتي مليح دي تونس لو روتور الناس امشي فهم غير كي ناس سيرتانمون اسك الجوار كان بوخنشوش يزمر هذا يخملو رول نقاسي جو نو فوا با فير لو رول نقاسي دي جو يسعى le même âge et donc امشي comment ça va se gérer voilà بضد ثقارة نكون دينا قيمة ديال هنا ثاني مير ثنون ورثي مليليس صحيتو